السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إخواني الطلبة أخواتي الطالبات، بالنسبة لهذا الفيديو إن شاء الله غنشوفو البيلون فونكسيونيل. دونك بالنسبة للاناليز دو بيلون كونطابل فونكسيونيل، أول حاجة نشوفو لا ديفينيسيون. دونك bilan fonctionnel également appelé bilan économique permettant d'analyser comment a été assuré le financement des emplois par les ressources. Donc cette analyse propose sur l'analyse du cycle de financement des investissements, le long et moyen terme, ainsi que celui d'exploitation à court terme. Donc هذا le bilan هذا fonctionnel يعني كنشوفوا كيفاش كنأسيرو le financement des emplois par les ressources، يعني les emplois stables par les ressources stables ou les emplois d'exploitation par les ressources d'exploitation. Donc هذا l'analyse هذا عندنا plusieurs cycles فوسط l'entreprise. عندنا cycle d'investissement اللي هما les emplois stables l'actif immobilisé، وعندنا les cycles de financement اللي هما les ressources stables financement permanent، وعندنا cycle d'exploitation اللي هما l'actif circulant trésor actif et passif circulant et trésorerie pas passif. Donc بالنسبة للباساسيون دو بيلون كونطابل بيلون فونكسيونيل، دونك كاين دي زوتور اللي كيقول لك اصلا هذاك لو بيلون comptable c'est un bilan fonctionnel حيت في البلان كونطابل ماروكان كنكلاسيو لي كونط باغ فونكسيون. كاين دي زوتر اوتور اللي كيقول لك خصنا نديرو كيلكو روتريتمون. دونك لي روتريتمون نيسيسير باش نديرو الباساج من البيلون كونطابل بيلون فونكسيونيل. اول حاجه لي زيليمون داكتيف devront être pris en leur valeur brute، يعني خصنا ناخذو بعين الاعتبار المونطون بروت، يعني كناخذو لي فالور بروت. حاجه اخرى la prise en considération des opérations hors bilan telles les engagements en crédit bail. خصنا ناخذو بعين الاعتبار الكريدي بايل. الكريدي بايل هو اللوكاسيون avec l'option d'achat en fin de contrat، يعني l'entreprise كتكري واحد l'immobilisation. La suppression بعد la suppression des primes de remboursement des obligations. Donc خصنا نحيدو les primes de remboursement des obligations. Après la suppression des écarts de conversion actifs et passifs, l'augmentation des créances et des dettes. من بعد غنشوفو des autres traitements اللي يقدر يدار. Donc les autres traitements, la suppression des écarts de conversion actifs, diminution des créances في الحالة ديال non couvert par des provisions. Après, on a tenir compte les dettes de passifs circulants relatives à l'acquisition des immobilisations comme dettes de financement. بعد on a tenir compte les plus-values et moins-values sur l'actif, soit l'actif circulant ou bien l'actif immobilisé. Donc la suppression des créances clients. Donc les créances clients الفلوس اللي كتسالو لي كليون irrécouvrable يعني بيردو مابقاوش غيخلصوا دونك كونطابيليزي خصنا نديرو لهم لا سيبريسيون ديالهم. ومن بعد لا سيبريسيون ديال لي ستوك سون فالور توني اون كونطابيليتي، يعني لي ستوك سون فالور خصنا نديرو ليه حتى هو لا سيبريسيون. دونك بالنسبه للغوتريتمون دو باساج دان بيلون كونطابل ان بيلون فونكسيونيل غتكون على هذا الشكل ديال هذا الطابلو هذا. دونك اول حاجه كيكون عندنا لي توتو كونطابل كناخذوهم بالبروت. دونك في البيلون فونكسيونيل كنخدمو بالمونطون بروت. البيلون فينانسيير غنشوفوه من بعد كنخدمو بالمونطون نت. دونك اول حاجه غناخذو هاد لي توتو كونطابل بالبروت، لاكتيف immobilisé, l'actif circulant, trésor actif, capitaux propres, dettes de financement اللي هما لي ديت à long et moyen terme، وهنا الباسيف سيركيلون اللي هما ديت à court terme، وهنا التريزوري باسيف. دونك الكيميل دامورتيسمون بروفيزيون هذا اول غوتريتمون كنديروه، كنزيدو المونطون ديال لامورتيسمون اي بروفيزيون في الكابيتو بروبر. دونك باش نلقاو ليكيليبر. من بعد ليموبيليزاسيون اون كريدي بايل كنزيدو لا فالور دوريجين في لاكتيف موبيليزي، كنزيد الكيميل دامورتيسمون في الكابيتو بروبر، وكنزيدو الفي ان ا في الديت دو فينونسمون. دونك كيفاش كنحسبوا الكيميل دامورتيسمون؟ هو لا فالور دوريجين ناقص لا فالور ريزيدويال فوا دي على ان. دونك شنو هي دي؟ دي سي لا دوري دوتيليزاسيون، يعني شحال استعملنا هاد ليموبيليزاسيون هذا. ان سي لا دوري دو كونطرا، يعني شحال عندنا في الكونطرا. دونك يقدر الكونطرا تكون فيها 5 سنين، حنا استعملنا عامين، دونك غنضربوه في جوج على 5. دونك بالنسبه للفي ان ا راه باينه هي الفالور دوريجين ناقص الكيميل دامورتيسمون. من بعد عندنا البريم دو رومبورسمون دي زوبليغاسيون كيتنقص المونطون من لاكتيف موبيليزي وكنقصهم ديت دو فينانسمون. وعندنا ايكار دو كونفيرسيون اكتيف كلاس 2 اوغمونطاسيون دي ديت، يعني هنا دورابل. دونك ايكار دو كونفيرسيون اكتيف على واحد ليليمون دو باسيف، حيت لي ديت كاين في الباسيف. دونك الا كان دورابل كنقصوا المونطون من لاكتيف موبيليزي وغنقصوه من ديت دو فينانسمون. بالنسبه ليكار دو كونفيرسيون اكتيف كلاس 3، يعني هنا لوغمونطاسيون دي ديت. دونك نفس الشيء هنا ايكار دو كونفيرسيون اكتيف على واحد ليليمون في باسيف لوغمونطاسيون دي ديت، غير هنا كلاس 3 يعني سيركيلون، غنقصوا المونطون من لاكتيف سيركيلون ونقصوه من الباسيف سيركيلون. بالنسبه ليكار دو كونفيرسيون باسيف كلاس 1 اوغمونطاسيون دي كريونس، هنا دابا العكس ايكار دو كونفيرسيون باسيف على واحد ليليمون د لاكتيف، ولكن هنا دورابل كلاس 1.
نقصوا المونطون de l'actif immobilisé ونقصوا المونطون des deux financements. بالنسبه لي كارت كونفرسيون باسيف كلاس 4 على واحد l'augmentation des créances يعني الباسيف سيركيلون نقصوا المونطون de l'actif سيركيلون ونقصوه من الباسيف سيركيلون. بالنسبه لي ستوك سون فالور نون توني اون كونطابيليتي غنقصوا المونطون de l'actif سيركيلون غنقصوه من الكابيتال بروبر. بالنسبه لي créances recouvrable non comptabilisé نقصوا المونطون de l'actif سيركيلون وغنقصوه من لي كابيتال بروبر. Les dettes de passif circulant relatives à l'acquisition d'immobilisation نقصوا المونطون باسيف سيركيلون غنزيدوه في لي ديت دو فينانسمون. دونك هادشي بالنسبه لي غوتريتمون. دونك من بعد كنجمع هاد لي طوطو نشد هاد المونطون هذا نزيد هذا ناقص هذا ناقص هذا ناقص هذا باش يعطينا لي طوطو في الاخير اللي هو باش نقادو البيلون فونكسيونيل. دونك بالنسبه للبيلون فونكسيونيل كوندونسي غيكون عندنا هنا لاكتيف اموبيليزي داك الطوطال اللي خرجيناه هنا لاكتيف سيركيلون توتال تريزور اكتيف حتى الطوطال هنا. بالنسبه للفينانسمون بيرمانون فيه الكابيتال بروبر لي دو فينانسمون باسيف سيركيلون او تريزوري با باسيف. دونك الفون دو رولمون فونكسيونيل لي غروندور ديكيليبر اللي غنحسبوا اول حاجه فون دو رولمون فونكسيونيل دونك سي l'excédent dégagé après financement de l'actif immobilisé par les ressources stables de l'entreprise et est censé financer le besoin de fonds de roulement. دونك كيفاش كنحسبوا هذا الفون دو رولمون فونكسيونيل هو الفينانسمون بيرمانون لي ريسورس ستابل moins l'actif immobilisé اللي هما les emplois stables. L'interprétation il est qu'un fonds de roulement fonctionnel كبر من الصفر c'est un signe favorable signifie que les ressources stables arrivent à financer les emplois stables, équilibre financier et il existe un excédent de financement qui peuvent utiliser soit pour financer le besoin de fonds de roulement ou pour alimenter la trésorerie. Donc, le fonds de roulement fonctionnel est positif, c'est un signe favorable ou bien c'est une situation d'équilibre financier. علاش حيت les ressources stables قادرين باش يفينانسيو les emplois stables وباقي عندنا واحد ليكسيدون. هذاك ليكسيدون نقدر نفينانسيو به سوا كوا البوزوان de fonds de roulement الا كان ou bien نبلاصيو ناليمونتيو لا تريزوري. دونك بالنسبه للفون دو رولمون فونكسيونيل الا كان نيجاتيف سيتياسيون دان ديزيكيليبر فينانسيير لي ريسورس ستابل ما قادرينش في هذه الحاله باش يفينانسيو لا توتاليتي ديال لي زومبلوا ستابل دونك عندنا واحد لو بوزوان دو فينانسمون دون سو كا لونتربريز دوا تروفي دي مويان دو فينانسمون بور اسيوري ليكيليبر يعني خصها تحاول مكان ترجع لا سيتياسيون ديكيليبر باش غنرجع لا سيتياسيون ديكيليبر يعني نزيدو في الفينانسمون بيرمانون يعني نزيدو في لي ريسورس باش اوغمونتي في لي ريسورس سوا اوغمونتي في لي كابيتال بروبر يعني لوغمونطاسيون كابيتال ou bien les dettes de financement يعني contracter des emprunts ناخذ des emprunts. بالنسبه للbesoin de fonds de roulement donc le besoin de fonds de roulement c'est l'ensemble des besoins non financés par le passif circulant et indispensable à être financé pour le bon fonctionnement de l'entreprise. Donc l'ensemble des besoins non financés par le passif circulant. كيفاش كنحسبوه l'actif circulant ناقص le passif circulant les emplois d'exploitation ناقص les ressources d'exploitation. إلا كان عندنا البي اف ار كبر من الصفر يعني l'actif circulant كبر من passif circulant il y a un besoin de financement à court terme. Les ressources d'exploitation اللي هما le passif circulant n'arrivent pas à financer la totalité des emplois d'exploitation اللي هما l'actif circulant. Donc في هذه الحالة l'entreprise doit financer ses besoins soit par l'excédent des fonds de roulement fonctionnel إلا كان في l'exercice ou bien par les concours bancaires de court terme. بالنسبه للحاله الثانيه البوزوان دو فون دو رولمون الا كان نيجاتيف هنا الباسيف سيركيلون كبر من لاكتيف سيركيلون دونك هذه سيتادير كو لي ريسورس ديكسبلوطاسيون باسيف سيركيلون قادرين pour financer la totalité des emplois d'exploitation اللي هما l'actif circulant. في هذه الحاله il y a un excédent qui peut utiliser pour financer les besoins de fonds de roulement الا كان يعني الا كان عندنا فون دو رولمون فونكسيونيل ou bien alimenter la trésorerie. Donc اخر grandeur هو trésorerie nette. Trésorerie nette كتساوي هي ou bien c'est la situation nette de la trésorerie de l'entreprise à la date de bilan. Donc on a deux formules soit trésorerie actif moins trésorerie passif ou bien fonds de roulement fonctionnel ناقص le besoin de fonds de roulement. Donc بالنسبه للتريزوري نيت الا كانت بوزيتيف سيتياسيون فافورابل يعني لونتربريز اي سولفابل يعني قادره تخلص الديون ديالها على ليشيونس دونك عندها لا ليكيديتي. الا كانت التريزوري نيت نيجاتيف سيتياسيون ديفافورابل يعني لونتربريز اي انسولفابل. بالنسبه لي ديفيرونت سيناريو دو ليكيليبر دو بيلون دونك لي سيناريو اللي نقدر نلقاو في البيلون هما هادو. دونك لو بروميير سيناريو ان الفون دو رولمون بوزيتيف والبوزوان دو فون دو رولمون بوزيتيف والتريزوري نيت بوزيتيف دونك هذه سيتياسيون فافورابل.
دونك السيناريو الثاني هو ان الفون دو روندمون فونكسيونيل بوزيتيف، البي اف ار بوزيتيف والتريزور نت نيجاتيف. دونك هنا عندنا واحد ديزيكيليبر فينانسيير. بالنسبه للسيناريو الثالث عندنا لا كان عندنا الفون دو روندمون فونكسيونيل بوزيتيف، البي اف ار نيجاتيف، عندنا تريزور نت بوزيتيف، دونك سيتوياسيون فافورابل. بالنسبه للسيناريو الرابع الا كان عندنا الفون دو روندمون فونكسيونيل نيجاتيف، البي اف ار بوزيتيف وتريزور نت نيجاتيف، دونك هنا سيتوياسيون تري كريتيك. علاش؟ حيت كلشي هاد لي غروندور هادو ني با فافورابل، دونك عندهم واحد لو سين اللي هو ني با فافورابل. بالنسبه لا سانكيام سيناريو الا كان عندنا الفون دو روندمون فونكسيونيل نيجاتيف، هنا البي اف ار نيجاتيف وهنا عندنا تريزور نت بوزيتيف، دونك سي اون سيتوياسيون دو ديزيكيليبر فينانسيير. بالنسبه للسيناريو نيميرو 6 الا كان عندنا الفون دو روندمون فونكسيونيل نيجاتيف، عندنا البي اف ار نيجاتيف وهنا التريزور نت نيجاتيف، عندنا واحد ديزيكيليبر توتال. دونك هادشي بالنسبه للبيلون فونكسيونيل. دونك لا بارتي الاخرى ان شاء الله غنحاولوا نخدموا دي زيكزيرسيس. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.